cultivés. Donc les études donc, faites sur ces sites ont démontré une passée réservée pour la cuisine, des espaces réservés pour l'inhumation, parce que les inhumations à l'époque se faisaient au sein même de la grotte. عثر بهذا الموقع على صناعات صخرية وجماجم بشرية أشهرها جمجمة امرأة تازا المعروضة بمتحف باردو. الجمجمة هذه أساسا تعود إلى ما يسمى بإنسان مشتا أفنو. هذا الإنسان يتوفر على جمجمة ضخمة سعتها تصل إلى 1650 سنتيمتر مكعب، وهذا الإنسان يتمتع بنفس القامة لأنه إنسان عاقل، ويتمتع بنفس القامة التي نتمتع بها نحن، ولكن هناك بعض الخصائص التشريحية الخاصة بهذا الإنسان. هذه الجمجمة ذات الرأس الكبير غير متناسقة مع الوجه الذي يبدو قصيرا وعريضا، وكذلك بالنسبة للفك الذي يعد أكثر انتفاخا مما هو عليه حالة الجماجم الحالية. تميز الإنسان الإيبيروموريزي بتطور عقله، وقد صنف في نوعه ضمن ما اصطلح على تسميته بإنسان مشتى العربي ومشتى أفالو. استخدم الإنسان الإيبيروموريزي في صناعته العظام الحيوانية والآدمية أيضا وحجر السوان. هذا ما تؤكده الآثار المعروضة بمتحف وهران. L'industrie épipaléolithique essentiellement ibéro-maurisienne, donc sont des industries de très belles factures, donc taillées essentiellement sur du silex, des produits donc pas de grande taille, donc pour certains donc des industries beaucoup plus raffinées, donc technologiquement donc c'est une évolution très très importante, avec des industries donc de lamelles, de petites lamelles, ce qu'on appelle les lamelles à bord abattu, et aussi des industries géométriques qui préfigurent bon, ce qu'on appelle la pièce de rechange, parce que dans des sites comme Colunata par exemple, là on a découvert des fossiles et des objets donc, qui remontent à cette période. يمكننا مشاهدة أبرز آثار الحضارات الوهرانية التي تميزت بصغر حجمها ودقتها. يعرف هذا النوع عند الآثاريين بتسمية ميكروليت. Voilà, nucleus. Donc un nodule de silex, donc la période épipaléolithique. Donc on a dit que c'est des petits nodules sera sur lesquels on taille ce qu'on appelle les lamelles à bord abattu ou d'autres outils géométriques qu'on voit ici dans la vitrine. Par exemple, vous voyez ici, donc, c'est à peu près c'est sur ces objets, c'est sur ces nécluses qu'on taille ces objets qu'on retrouve dans les sites préhistoriques. C'est ça, c'est les traces de l'intervention humaine sur les... Voilà, ce qu'on appelle les traces du débitage. Telle nécluse, donc on a les arrêts, bon, les négatifs d'enlèvement, tu les vois ici, et voilà les objets qu'on tire de ce nécluse. Donc après avoir taillé, donc débité, les objets sont retouchés et travaillés pour devenir, dans certaines situations, des pièces de rechange. Parce que la première pièce de rechange date de cette époque aussi. جنوبي وهران يعتبر موقع كولومناتا المتواجد على مسافة 15 كيلومتر غربي مدينة تيارت من أهم المواقع الأثرية الإيبيروموريزية. On a l'évolution de l'industrie osseuse. Donc dans ces sites, donc il y a eu plusieurs découvertes donc d'objets donc taillés sur l'os, comme ce qu'on en voit ici.
donc de Persois en os. Donc et à partir du site de Colmenata, on a découvert donc qu'il y a eu une profusion donc d'utilisation de l'os, non seulement à os tiré des os des animaux, mais on soupçonne même l'utilisation dans certaines situations d'os humains. والرماديات ذات الانتشار الواسع عبر مختلف ربوع الجزائر، هذا ما نشاهده بموقع الماء الأبيض بتبسان. تعرف هذه الفترة بالرماديات والحلزونيات، افتراضا بأن إنسان تلك الفترة تغذى على الحلزونات. هذه قوقعة لحلزون لكي يتناولها الإنسان القفصي، كان يتناول ما بداخلها، ثم بعد ذلك يعني في غالب الأحيان هذا الإنسان كان يستعملها كعقود لقلادة اللي كانت المرأة القفصية تتزين بها. بالغرب الجزائري يقدم لنا موقع كولمناتا شواهد وآثار قيمة من الحضارة القفصية وامتداد الإبيروموريزية فيها. موقع كولمناتا اكتشف سنة 1937 من طرف الباحث بيير كادنا، هذا الأخير الذي قام بعدة حفريات في الموقع فيما بين سنة 1937 حتى سنة 1961، حيث تم العثور على عدة هيكل عظمية بحوالي أكثر من 120 هيكل عظمي تنوع بين الأطفال والذكور والإناث، كما تم العثور على عدة صناعات حجرية من السيلكس أو حجر الصوان الأسود والأبيض. يعرض متحف وهران نماذج من اللقى الأثرية كالتحف الطينية المزينة. العقود المصنوعة من قشور بيض النعام والقواقع البحرية أنجز هذه التحف الإنسان القفصي الذي وصف بالفنان. على ذكر الفن، يقدم لنا موقع الفن الصخري لصدراتا المتواجد على مسافة 80 كيلومتر غربي مدينة سقهراس لوحة جدارية نادرة من الفنون الصخرية، وهي تعود إلى سنة 7000 قبل الميلاد. هذا الموقع يحتوي على لوحتين، الأولى هي لعائلة من الأسود تحضر لأكل خنزير بري لسانغلي، وكان القرب منهم لشاكال. ما يزال الصيد النشاط المفضل لسكان المنطقة، يمارس اليوم كرياضة للتسلية والترفيه أو لأغراض حماية التوازن البيئي. بالرغم من تطور وسائل الصيد، غير أنها بقيت وفية للمعدات والتقنيات القديمة، وخاصة فيما يتعلق بالقوس وحتى القواعد. لا شاسالارك سرمونت لا نوي دي تان، كانوا سكان عمار الأرض آنذاك كانوا يختاطوا بالصيد بالقوس، وأنا ذاك كان الرمح ثاني كان يأكل منه ويلبس منه ويتاجر منه. بطول الزمان مع لو ديفلوبمون دو لاتر هومان اوسي، ونولت ليكيبمون انكور سي ديفلوبي تطور، و اوسي لاكتيفيتي سي ديفوني ان نشاط ترفيه، ان اكتيفيتي دو لوازير. ومع
أقصى الجنوب الجزائري أشرقت حضارة التاسيلي التي تعتبر من بين أرقى الحضارات القديمة في العالم. تنسب هذه الحضارة إلى منطقة تاسيلي نازجر بمعنى هضبة البقر أو هضبة الوديان لانتشار الأودية ورسومات البقر بكثرة فيها. تاسيلي هي هضبة حصوية تقع في إليزي بالجنوب الشرقي للجزائر على بعد 2200 كيلومتر عن الجزائر العاصمة. تنتمي حضارة التاسيلي المؤرخة بحوالي 6000 قبل الميلاد إلى العصر الحجري الحديث نيوليتيك. تعتبر هذه الفترة العصر الذهبي للفن الصخري الذي أبدع فيه الفنانون الأوائل ليجسدوا الحياة بكل تفاصيلها وطقوسها والطبيعة بكل معطياتها. تتميز منطقة التاسيلي بمناظر طبيعية وقبرية متفردة، غير أن الأروع والمثير للدهشة هو الأشكال التي تأخذها بعض الصخور. فهنا نشاهد الفيلة بمختلف أحجامها. الزرافة والتنين، القنفذ والديك، وحتى العقاب الملكي. تنتشر بها الجلتات أو القدور المائية العملاقة، أي بمثابة عيون الصحراء الساهرة على أن تستمر الحياة فيها. تتواجد بهذه الصحراء ذات المناخ الجاف المنطقة الرطبة إهرير، وهي مصنفة عالميا كمحمية طبيعية ضمن قائمة رمسار نظرا للتنوع البيولوجي الذي يميزها. حظيرة التاسيلي الأثرية هي أكبر متحف مفتوح على الهواء الطلق للفنون الصخرية وآثار ما قبل التاريخ في العالم. تمتد على مساحة 138 ألف كيلومتر مربع، وقد تم إحصاء أكثر من 30 ألف تعبيد صخري نادر يمجد تاريخ حضارة التاسيلي، يروي الحياة البشرية ويصور الطبيعة والثروة الحيوانية. صنفتها منظمة يونسكو كتراث عالمي منذ سنة 1982. لقد كانت الصحراء خلال العصر الحجري الحديث ما بين 9000 و 2500 قبل الميلاد منطقة رطبة تجري بها الأنهار والأودية وتكسوها الأعشاب والغابات، طبيعتها تشبه السافانا. عاشت فيها أصناف شتى من الحيوانات، هذه الظروف ملائمة ليستقر الإنسان في رحابها
ويشيد حضارة نكتشف مظاهرها عبر مواقع الفن الصخري. ففي تاسيلي اكتسب البشر مهارات وابتكارات متميزة. هذه المرحلة بالذات بالنسبة للمجموعة البشرية ظهرت فكرة التخصص ضمن المجموعة. إذن فمجموعة تخصصت في صنع الأدوات الأثرية، مجموعة تخصصت في صنع الأدوات الفخارية في بناء المخبأ أو الملجأ أو المنزل، واقتصاديا أصبح الإنسان في أريحية لأنه ضمن مخزون من الغذاء. إذن فالنتيجة في المحصلة أصبح لديه أوقات فراغ في أيامه العادية، فاستغل أوقات الفراغ في التمعن بما يحيط به من طبيعة، من ظواهر طبيعية جعلته يعبر عن ما كان يعيش. مع الخادمة التي تمنحها وعاء، وهذا ما تؤكده طريقة جلوس كل منهما. Et l'autre personnage de l'autre côté, il tient un objet, et celui qui est de ce côté, on dirait qu'il tient quelque chose, ou un enfant, ou un objet. يمكننا أن نشاهد داخل هذه المغارة الأماكن المخصصة لتحضير الصبغة التي استعملها فنانون تلك الفترة لإنجاز الرسومات الصخرية. هنا سي سيرفاس دو برواياج، سي سير لا دال كون ا يوتيليزي. C'est-à-dire, à fur et à mesure de travailler, ça a fait ce creux-là qui a été utilisé, comme ça. Et il y avait plusieurs fonctions, c'est-à-dire on peut moudre des grains, on peut moudre de la peinture aussi, des cailloux ou autre chose. Et ça dépend du geste, ça dépend des molettes, il y en a des petites et des grandes. Et ça dépend de l'utilisation aussi des surfaces de broyage. Là, on voit qu'il y a une autre plus grande là-bas. Sûrement ça a été utilisé. إلى الحضارة الأشولية من العصر الحجري القديم. C'est-à-dire depuis l'Acheulien, depuis le Paléolithique inférieur jusqu'au Néolithique. Ce qui veut dire que le site a été occupé depuis l'existence des êtres humains jusqu'à aujourd'hui pratiquement.
Là, on a des bifaces ici et des hachereaux. Il y a des bifaces, des hachereaux qui datent de plus de 100 000 ans, c'est-à-dire de l'âge hélien. Ici, vous avez des éclats et des nucléis du paléolithique moyen, autour de 40 jusqu'à 60 000. Là, vous avez du néolithique, matériel de broyage et des tessons de poterie décorés sans décor. جداريات التضرات الصخرية رائعة، إذ تعرض لنا الرسوم والنقوش أنواع عديدة من الحيوانات التي عاشت فيها، على غرار الفيلة والزرافات، البقر والغزلان، مما يدل على خصب المنطقة فيما مضى. إلى جانب الحيوانات البرية، نكتشف نقوشا للحيوانات البحرية كالأسماك والحيتان كدليل على امتداد البحر في المنطقة. صورت الزرافات بأشكال متنوعة وحملت تفاصيل بديعة في إنجازها، سواء كانت بتقنية الرسم أو النقش، التنقيط أو المربعات. تشهد هذه الجداريات بأن إنسان تاسيلي استأنس الزرافات. هذا ما تؤكده نقوش صخرية لشخص يجود زرافة وآخر يملأ وعاء من حليبها. تحتفظ الصخور بتقنيات وفنيات مبدعة لتصوير قطعان الأبقار والرعاة. تبقى هذه الناقشة الصخرية الأجمل والأروع. نقشت هذه الأبقار بتقنيات مزاوجة الخطوط كتطور كبير في الفن الصخري. تحمل في أعناقها أجراساً، مما يدل على مزاولة إنسان التاسيلي لصناعات معدنية. Alors là, on a une des plus belles fresques de la région de la Tadrarte ou peut-être même du Sahara central. On a, c'est-à-dire une scène la période bovidienne, on représente les bovidés tels qu'ils sont, c'est-à-dire style naturaliste. On retrace les détails de l'animal tel qu'il est. Mais c'est-à-dire on utilise cette technique du double trait. L'artiste, il a travaillé à l'intérieur de l'animal. Regarde ici la différence entre la roche telle qu'elle est, naturelle, et ici, c'est-à-dire vraiment un travail de tout l'ensemble de la figure. وفرة الثروة النباتية والحيوانية حفزت إنسان ما قبل التاريخ على الصيد كمورد رئيسي للعيش. تجسد هذه الألواح مشاهد للصيد والتربث بالفارسة، غير أن الشيء المميز لهذا المشهد هو رسم للكلب الذي يشبه الصنف المعروف في الرسومات الفرعونية القديمة. نكتشف بمحطة البيرج جدارية لرقصة المحاربين بمعداتهم وفارس يمتطي عربة طائرة مجرورة بحصانين، قد تكون من مظاهر الاحتفال بالنصر. توحي مشاهد الصيادين والمحاربين بابتكار عال ميز الحياة اليومية لسكان التاسيلي، إذ صنعوا أسلحة من الحجرات المنحوتة والخشب والمعادن، استخدموها في الصيد لحماية الأقاليم والدفاع عن أنفسهم، أما جلود الفرائس فقد كانت لباسهم الأول. إذا قدمت كثبان تضررت وصخورها عروضا طبيعية فاتدة ومشاهد حضارية عن مرحلة البقريات، الأحصنة والصيد، فبأعالي التاسيلي نكتشف عالما مغايرا. استكشاف أعالي الهضبة لا يتم إلا مشيا على الأقدام بتسلق مرتفع
يتجاوز 2500 متر. يتطلب الأمر كذلك استعمال قطعان من الحمير لحمل معدات التصوير والتخييم لصعوبة المسالك. الأهم من ذلك هو أن يرافقنا مرشد متمكن من دروب الصحراء وقوانين طبيعتها. كل شيء متميز في الهضبة، فبالأعالي ما زال شجر الصدو النادر مؤشرا عن المناخ الملائم للحياة والطبيعة الخصبة. على طول المسار الاستكشافي تغلب الكتل الصخرية على المشهد العام في هيئة متاهات متداخلة فيما بينها، تتبدد شيئا فشيئا ونجد مدينة صفار. صفار هي مدينة نادرة في كل تفاصيلها وأكبر مدينة صخرية طبيعية في العالم. Tous les plateaux de Tassili, plutôt de l'art rupestre en général, parce que les peintures sont bien conservées, on voit bien tous les sujets. On retrouve, c'est-à-dire plutôt du ce que les spécialistes ont classé comme étant des têtes rondes un peu voliées, parce qu'avec le dessin corporel sur le corps des personnes, les scarifications, les détails des bijoux, des coiffures et autres. ككل الحضارات القديمة
التحضر في الأماكن المرتفعة الطقوس والممارسات التعبدية. تعرض هذه المظاهر جدارية إله سيفار في مشهد أسطوري مزج بين الواقع والخيال. تصور هذه اللوحة المثيرة والنادرة رحلة الحياة والخصوبة الإنسانية والحيوانية إلى جانب مخلوقات غريبة ورجال الفضاء بكل معداتهم. هنا رانا في لان دي سيت لي ديسون لي بلوز امبرسيونون اي رار اوسي بار دو زاسبي لان لا بريديسبوزيسيون ستركتورال نتاعها و صدر يعني دو بوين دو فيو الشكل كيفاش مخدوم اكسيتيرا يعني المواقع يعني الموقع كيفاش منحوت. و لا دوزيام دي شوز صدر سي لا ستاسيون ال ميم دينومي Dieu du Sifar. Donc, à partir de cette station, on peut lire quelques aspects spirituels. صورت حياة البشر في سيفار بكثرة وبدقة. فهنا نشاهد أشخاصا يمارسون نشاطات ترفيهية مختلفة، أهمها السباحة بكل تقنياتها. La plupart de ces cavités sont ornées de peintures rupestres. C'est-à-dire on retrouve la première période des tétrandes. Il y a un abri caractéristique de cette région, c'est l'abri des grands personnages tétrandes avec des plumes sur la tête. Il y a un archer, un personnage qui semble qui est en une position de nage. Et à côté, il y a d'autres, un cirque avec plusieurs animaux. On dirait des hippopotames, des grands en forme d'animaux indéterminés. تبرز مشاهد أخرى أشخاصا يضعون أقطعة على وجوههم لغرض التنكر أو لضرورات عقائدية قديمة. قد تميز الإنسان الذي عاش في هذه المنطقة بالاستقرار وبسلوكيات اجتماعية وثقافية. هذا ما نكتشفه من خلال رسومات صخرية لمجمعات سكنية أو بيوت بغرف عديدة. تؤكد ذلك أيضا رسومات للزراعة وخدمة الأرض وتربية قطعان من المواشي.
une surface très réduite, mais c'est-à-dire il y a des parois, des couloirs qui s'y prêtent à porter des peintures. On trouve toutes les périodes de l'art rupestre représentées, c'est-à-dire vous avez des figures tétrantes, des orangs, des personnages, des figures de méduses et autres formes indéterminées. في مواضع أخرى من الموقع نشاهد جنود النبيين البربر الأوائل يرتدون ألبسة مغايرة عن سابقتها، يحملون الأسلحة بطريقة مختلفة، مما يدل على تطور جذري في الحياة آنذاك. الصحون الفضائية هي أيضاً من الصور المثيرة للفضول في فن التخريب إجباراً، إلى جانب رسم يجسد مخلوقاً عملاقاً تسمى المنطقة نسبة إليه أي جباراً. هذا بالإضافة إلى رسومات لأشخاص تعلو رؤوسهم تيجان أو خوذة ذات قرنين. يحتفظ هذا الموقع بمختلف جوانب الحياة، إذ يمكننا الاستمتاع بمظاهر الاحتفالات ومشاهد رقص متنوعة وعزف الموسيقى في زمان غابر. تظهر لنا هذه الصور موكبا احتفاليا، إذ نشاهد النساء بألبسة فخرة وبتسريحات شعر متميزة، فيما حمل البعض الهدايا والقرابين. qui veut dire les légions باللغه المحليه تماق. Sur le plan culturel, donc on constate que l'homme qui a vécu c'est-à-dire longtemps ici, donc il a perfectionné شويه يعني المعيشه تاعو، et à travers رسومات هذو والادوات الحجريه اكسترا اللي نلقاوهم في السيت هذا، donc on peut voir cette évolution. Sur le plan de l'art, donc il y a une association de trois éléments majeurs, la faune sauvage peint, les tétrons, et puis il y a l'élément clé qui est les bovins. لا تخلو إجبارا من مشاهد الصيد، ففي هذه المرتفعات اصطيدت الأروية والضباء التي تفضل العيش في المناطق الجبلية. هنا رانا في جبران dans un site très connu par ses fresques, par ses abris, par la richesse et la densité des peintures. Là, on est devant un abri à peinture de style bovidien. On voit des personnages qui portent des habits faits de peaux d'animaux, et aussi on voit des bovidés, des antilopes chevalines et autres objets à côté. Ces personnages-là, ils ont un prognathisme dans le visage, c'est-à-dire c'est la physionomie de leur visage, et aussi ces antilopes, ils ont cette forme, c'est pour ça qu'ils ont été dessinés comme ça. بمرور الزمن والعصور الجيولوجية، تغير المناخ في تاسيلي يصبح حرا وجفا، لتتغير معه طبيعتها التي أصبحت قاحلة ومتصحرة. عقب ذلك نقص الكلاء والثروة الحيوانية، وهجرة الإنسان إلى أماكن أخرى ملائمة للعيش. تدل على هذا التحول رسومات الفن الصخري لحقبة الجمال التي تمتد من سنة 1200 قبل الميلاد إلى يومنا هذا. تبقى اللوحة الصخرية للبقرة الباكية في تغرغرت بجانت الشاهد الأمين على هذا التحول.
فبمجرد تأمل دموع البقر يفهم كل شيء. سكان المنطقة كانوا يتفاعلون مع هذا التراث، كون هذه المنطقة كانت دائما يعني بها سكان وبها نشاط إنساني مستمر منذ ما يقارب 2,500,000 سنة تقريبا بدون انقطاع. فتفسير الناس لهذا الجدارية كون أن هذا البقرة بكيت حزنا نتيجة يعني انعدام الماء أو العطش. فهذا التفسير الشعبي أو الاجتماعي ليس بالبعيد عن التفسير العلمي، كون هذا النوع من البقر أو الجاموس عندما يحس يعني بالعطش فتسيل دموع من عينه، وهذه طبيعة فيزيولوجية في الحيوان ذاته. وهذا الحيوان مازال يعيش في بعض الدول الإفريقية دول الساحل، وللإشارة فهناك آخر قطيع من هذا النوع من البقر موجود في منطقة إهرير ومنطقة ديدر. نقشت هذه اللوحة بتقنيات وفنيات عالية جداً بالنظر إلى تفاصيلها وأبعادها وحتى دلالاتها العميقة. وهذا الموقع الأثري وهذا الموقع الفني يعتبر وهو ضمن أهم المواقع الموجودة على الكرة الأرضية، ويعد بمثابة المدرسة بالنسبة للمختصين في مجال الفنون الجميلة. تضمن الفن الصخري أيضا كتابة تيفينغ البربرية، أقدم الألفباء في الجزائر والعالم بأسره، فهي لا تقل أهمية عن الكتابة المسمارية ببلاد الرافدين والكتابة الهيروغليفية بمصر. كتابة تيفينغ متواجدة في منطقة لوغار، يعني تعد من أقدم كتابات في إفريقيا بصفة عامة، ويمكن يعود تاريخها يعني فيه مختصين في علم الكتابات القديمة، يعني يمكن كان اللي أرخوها حتى إلى 7,000 سنة من قبل. يعني طبعا الكتابات اللي نوجدوها يعني غالبا في منطقة لوغار دائما هي عبارة عن رسائل باحثين واش يقولوا عنها أنها دائما كنلقاو دي زيكريتور بربر، وشوفوا احنا مازال ما يعني بمقدور نديشيفروها، يعني ماشي اون بو با لا ديشيفري باسكو تبدلت الكتابه، ديك الكتابه قديمه وما هيش نفس الكتابه والنطق اللي رانا نطقوا درك يعني في ترقيه، يعني تيفينغ متواجده في منطقه الاهكار. وهذا لي ميساج دائما والرسائل هي عباره سواء عباره عن يعني في منطقه كان فيه حروب وماتت فيه ناس يعني، ودائما نخلوا رسائل على الحجاره، هذه الحجاره يعني هذه الرسائل دائما نوجدوا فيها اسماء الناس، يعني اسماء نتاعهم تكون يعني من اب عن جد، يعني واش صرا في هذيك المنطقه، اسم المنطقه، اسم المعركه اللي صرات فيها، وعدد الناس يعني اللي توفيت في هذيك المعركه. وكذلك هي عباره عن رسائل كان يعني دي ميساج دامور بارفوا اوسي، كان دي ميساج دو يعني انه قبيله او ما فاتت في هذه المنطقه يعني يخلوا ميساج تاعها، يعني كل انها تخلي اثر انها مرت في هذيك المنطقه، ولا يعني عن قبائل انها استقرت في هذيك المنطقه وخلات الميساج تاعها. يعني دائما هذو سي دي ميساج اللي نخلوهم للشخص اللي يجي من بعدنا. يقدم لنا موقع طيط المتواجد على مسافة 40 كيلومتر شمال طمنراسة نماذج مهمة من هذه الكتابة ومعلومات عن تكون أولى المجموعات البربرية بالجزائر ونمط عيشها وكيفية تواصلها فيما بينها. تؤرخ هذه الكتابات لفترة فجر التاريخ التي تنطلق من سنة 3200 قبل الميلاد. هكذا كان سفرنا في غياهب الأزمنة القديمة للجزائر، حضارة نشأت من العدم وخطت مسارها وسيرتها في التواريخ العالمية، من كهوف التأصيل المبهرة إلى سواحل المتوسط الحالمة، حديث عميق عن الوجود والتجذر والاستمرار، وفي كل مرة نقتنع بأن تاريخ الجزائر ضارب في عمق العصور والحضارات العالمية الأولى. تم قران أيثما أيسما إشاويين إمازيغين.